محترم سئیرجیلریمیز، هر کسه جاندان و اورکدن سلاملار. پروقرامیمیز «او دا میللتین سسی». بو گون گلدیک تلفاردا بیر بازارا، بیر چارشییا، ایچینده دئیرلر دووار چارشیسی. گؤرک بورادا میللت نه دارلیقلاری وار، نه سؤزلری وار، نه معاناتلاری وار. ان‌شاءالله ایندی اوخویوم بونلاری، ائشیدرسینیز اؤزلریندن. قالین بیله‌می، هئچ یئره گئتمه‌یین. والله چارشی پاکدیر ان‌شاءالله. قالابالیقدیر، یزیدلر گلیر، عربلر گلیر، ترافارلار هامی موجوددور. ان‌شاءالله پاکدیر. گؤزل. بیر دارلیغینیز، بیر شئیینیز وار بورادا؟ والله دارلیغیمیز، بس یئری داردیر چارشیمیزین. اؤزوم ایچه قئیله‌ده‌یدیلر، پاک ایدی. هه، یئری بئله مساعد دئییل، یعنی چوخ دار اولوبدور. آها، گلن چوخدور، ماشاءالله. گلن چوخدور، جمعه گونو ازدحام اولور، قالابالیق اولور. گؤزل. اوللیق بئله ایدی، یعنی بو چارشی، خصوصی ایندی قالابالیقدیر. یوخ، ایندی بوندان قالابالیقدیر. یعنی ایندی اولدن قالابالیقدیر. هه، اولدن قالابالیقدیر، یئکدیر ایندی. گؤزل، گؤزل. بو چارشی، یعنی بؤلوم-بؤلومدور. یعنی بعضی یئرده خضروات ساتیلیر، بعضی یئرده حیوانات ساتیلیر. بئله قسملنیبدیر بورا. هه، هه. بورادا دووار مالیدیر. او تای خضروات مالیدیر. او تایدا بو حاجات، شئیس، کراوات، پایسیکل، موتور، گرچون، تاووق، هامیسی آیری-آیریدیر. هر کیشی‌نین یئری آیریدیر. بس داردیر، یئر داردیر، یعنی ازدحامدیر، چوخ قالابالیق اولور، حقیقت بودور. چارشی بئله امن اولدو. چوخ شوکور اولسون. کانلاریندا بورادا یاشادیق، امن. چوخ شوکور اولسون، یا ربی. بورادا نه ساتیلیر، نه ساتیلمیر؟ والله قارداش، اشکش اولور. کیمی حلال ساتیر، کیمی حاجه ساتیر. نه ایسته‌سن تاپارسان بورادا. بئله ده امندیر. عرب گلیر، یزید گلیر، تلفار اولور، یزدان گلن اولور. خئیردیر، ماشاءالله. گؤزل. بورایا گلنلر، یعنی تلفارین یاریسیندان دا وار. تلفارین یاریسیندان دا وار. بیر اطراف یوخدور، بو کیمدیر، بو کیم دئییل. هامیسی بیردیر ان‌شاءالله. بو هر گون آچیق، یوخسا بس جمعه گونو؟ بو جمعه‌دیر بس. چونکی جمعه ائلرلر ایچینه. بس جمعه‌دن جمعه‌یه‌دیر، یعنی. حاجات ساتما جمعه‌دن جمعه‌یه‌دیر. بس دووار، سبت گون اولماز، قالان گونلر هامیسی اولور. حلال. رحمت آتایا. یعنی بیز بورادا بیر دارلیغینیز وار، بیر شئیینیز وار؟ یوخ، الحمدلله، شوکور اولسون آللاها، پاکدیر ماشاءالله. هه، بیر دارلیغینیز یوخدور؟ یوخ، ان‌شاءالله. چوخ شوکور، الحمدلله. بیر رساله یوللایاب بیزه، بیر سلام یوللایاب بیزه بوتون تورکمن میللتینه. من تورکمن قاناتینا، خاصةً جمیع اطیاف تورکمنه آللاه راضی اولسون اؤزلریندن، بو علمی شئی ائله‌ییرلر. رحمت ائله آتالارینا. بیلدیگینیز کیمی، بو داوار چارشیسی اسکی داوار چارشیسینداندیر. بو داوار چارشیسی میللتی ییغیبدی هر یئردن. بهشتدن اولسون، سینجاردان اولسون، آنباریه‌دن اولسون، زامباردان اولسون، تیلافارین هر یئرین ییغیبدی. بو داوار چارشیسینین معناسی نه‌دیر؟ یعنی، مساحه‌سی چوخ کوچوکدور. داوار چارشیسیندا جمعه گونو، خاصتاً جمعه گونو هر شئی ساتیلیر. خضرواتیندان، باشقا شئیلردن. بس معناسی نه‌دیر؟ بو داوار چارشیسینین معناسی، مساحه‌سی کوچوکدور، طالبی‌یوخ حکومت محلیه‌دن، اوستاد قایمقامدان، مدیر بلدیه‌دن بونا حل ائله‌سین. بونا بیر آچیق یئرده، بؤیوک یئرده وئرسن، یعنی تورپیل دورماغا، آدام کئچیب چیخماغا بوندا چوخ اذیت چکیر. داوار چارشیسی تیلافاردا بس بیر ایکی دقیقه. هر میللت ییغیبدی. هر یئردن میللت ییغیبدی. بو اسکیدن داوار چارشیسیدیر. هر کیشی ییغیبدی بو داوار چارشیسی. گؤردویونوز کیمی نه قدر ازدحام اولور. نه قدر معانات چکیر گیریب چیخینجا بو داوار چارشیسیندان. آللاهدان ایسته‌ییریک عراقی، بوتون میللتی حفظ ائله‌سین، ستر ائله‌سین. خوش گلدینیز بورایا، ساغ اولاسیز، وار اولاسیز. بو چارشی، تیلافار چارشیسی، معروف بیر چارشیدیر. 100 قوسور ایلدیر قورولوبدور. ایچینه خم و اطراف گلن گئدندیر. کؤیلوکلردن یزید اولسون، کورد اولسون، عرب اولسون، خم و اطراف بورایا تؤکولور. جمعه گونو چوخ دارلیقدا اولوروق، حدیندن آرتیق. خم عالم ییغیشیر، موظف اولسون، نه اولورسا اولسون، بو جمعه‌نی بکلرلر بورایا گلسینلر. ایستریک بیر بؤیوک، بوندان گئنیش یئر اولسا، راحتیمیز آلیریق. یعنی بورایا گلسه‌لر. یئریمیز داردیر، داردیر. ولو بیله‌میز کی، بیر نه جمعیت قیسیریق، نه بلدیه قیسیریق، کیمسه قیسیرامیر بیله‌میز کی. نه ایسته‌سک گلیرلر، یاردیملار توخانیر بیزه. بس یئر داردیر، یئر. بیلیرسن، تیلافار آی بؤیوک قادادیر، خم عراق تورپاغیندا. آی بؤیوک قادادیر. خم بو اطراف دا بورایا ییغیشیر. و ایستریک بیزه ائده بیلدیکلرینجه بلدیه اولسون، کیم اولورسا، بیرجه بیر گئنیش یئر اولسا، راحتیمیز آلیریق. بورایا گلنلر کیمدیر؟ خم اطرافدان یزید وار، عرب وار، کورد وار، اشکلدیر، اشکل. اشکل، خم تیلافار بورایا تؤکولور. سینجاردان، سونوندن، رابعه‌دن، اطراف کامل کؤیلوکلر بورادادیر. اولور مشاکل اولور. یا، جهت امنیه بد قیسیرلامی، بدت، یعنی، فوج طواری، حشد المقدس، شرطه، کیمسه بیله‌میز کی قیسیرلامی. قوه یوللاییرلار، یعنی. بورادا اولان بیر چارشیدا نه وار؟ نه ساتیلیر، نه ساتیلمیر؟ ایسته‌ییرم حاجت حاضیرا. تاپیلمایان شئی تاپارسان بورادا. نه تاپیلماز، اونو تاپارسان بورادا. حیواناتیندان، مستعمل حاجاتیندان، تاووغوندان، قویونوندان، قوزوسوندان، هؤللویوندن، نه ایسته‌دیک، تاممادی تاپارسان. ایندی بیر سؤزوم اولا، یزید بیر سود جهازی گتیریبدی بورادا ساتماغا. بونو تاپمازسان دوکانلاردا. گتیریبدی بورادا اؤزون، اؤزو ده بیلمه‌ریک کیم وئریبدی، دئییر، ساتیرام اؤزون. هه. نه ایسته‌دیک بورادا اولور، نه ایسته‌دیک. سلام یوللاییرسان بوتون تورکمن میللتینه. بوتون تورکمن، او قناتیزدن چوخ ممنونوق، بیزی تابعلیسیز. چوخ ممنونوق قناتیزدن، اوستاد. یعنی سیزی متابعه‌ییز، هر 2 هفته، 3 هفته‌ده بیر گلیرسیز، سورویورسوز نه‌ییمیز وار، نه‌ییمیز یوخ. او تورکمنیه قناتینا سرگذارین، الله وفقلاسین. الله وفقلاسین. آ والله. آ والله. علیکم. سلام و رحمة الله. راضی اولسون، ساغ اولاسان. چارشیدان سئلک، دارلیغینیزدان سئلک، نه‌یی وار؟ دارلیغیمیز نه شئیدیر؟ اولاً بیز گزویولدان اؤتورو سئلشیک، بو کیه سایاقلار گزه‌لنمیر، باهالیدیر. معاناتیمیز بودور. چارشینین معاناتینا بیزه بیر تیکه چارشی وسع ائله‌سین بلدیه. عؤمروموز ان‌شاءالله ماشیدیر، الله ایستر. هر یئردن گلیرلر بو؟ هوم یئردن گلیرلر، هوم اطرافلاردان گلن وار. بیز، بیزیم معاناتیمیز بو سیطره‌دیر. بو عسکره کیتاب ایسته‌ییر. اؤزو کیتاب قالخیبدی، 40 مسموحدور. یعنی کیه 40 یوکلر شئی عادیدیر، مسموحدور. بوندا بیر شئی یوخدور، عادی. بیزیمکی یوخدور بیر اطرافا آپارماغیمیز. بیزیمکی متهم آپارماغیمیز محافظه‌یه‌دیر. قادادان محافظه‌یه‌دیر. یوخدور بیزیم بیر شئییمیز ایچینده. هه. بورادان بیز ایندی نه بیر رساله یوللایا بیلیریک بوتون تلافاری ایزله‌ینلره، تلافارین وضعینی سورانلارا؟ نه تلافار بیردیر، تلافار میللت. تلافار بیر میللتدیر، وضعیمیز جید جداًدیر. آمن منطقه ایندی تلافار دا مسئولدور. بورا، یعنی، یوخدور ایچینده، ای اشکالات یوخدور ایچینده. بو چارشیدا نه نه ساتیلیر؟ والله، هوم شئی ساتیلیر. قویوندان، قوزودان، اوغلاقدان، هؤللوکدن، تاووقدان، آمما نه ایسته‌یه بو چارشیدا ساتیلیر. علامین معاشات، والله، ایشته یئری زورلا یئری، جفافدیر. حکومت بیزه ساعدله‌مه‌یی یوخدور. مثلاً، غنملره علف وئره‌یدی، علامین یورغونلوغو، معاناتی بودور. زحمت ایشلر. خوما، یعنی، بیر مشاکل اولار؟ یوخ، ای مشاکل یوخ. چارشیمیز بیزیم جید جداًدیر. بیز موحدوق، بیروق، ان‌شاءالله یوخدور یانیمیزدا. بیز قارداشوق. نه فلان، نه فستان یوخدور بیزیم یانیمیزدا، باخ. هر جمعه حیوانات چارشیسینی بیر یئره حاویرلاییرلار، حیوانات مالین. یا بیر گون بو تایدا، یا بیر گون او تایدا. ایسته‌ییر اؤزلرینی دوزنله‌سینلر. چارشینی دا بیر تیکه گئیلتسینلر. گؤزل، غیر نه‌یینیز وار بوردا؟ والله، الحمدلله، هوم شئی پاکدیر. ایسته‌ییرم چارشیدان بیر کئچ ائله کئچک. والله، چارشی گؤزلدیر. بس علف تیغانسا، چوخ پاک اولور. الحمدلله، امت هامیسی بیر-بیری ایله مساعددیر، شئیدیر. بس علف تیغانسا، هله چوخ پاک اولور. محبتلیدیرلر. گؤزل. بورا سن نییه گلیبسن ایندی بورایا؟ والله، یعنی، بو حیواناتا ایشله‌مه‌یه ایشته. حیوانات چارشیسیندا دوستلاری گؤرمه‌یه. یعنی، آلیرسان یوخسا ساتیرسان؟ آلی یوخ، ساتی یوخ، ایشته بیر شکیل. ربا. هه، ممنونم سندن، ساغ اول. باشیم اوسته. والله، چارشیمیز چوخ گؤزلدیر. بس بیر تیکه دارلیغی وار. بو الان بیر تیکه شئی اولوبدور. بوردا نه ساتیلیر، نه ساتیلمیر، ایسته‌ییرم بونو. والله، ایشلر او حاجه سسی. توتالی مستعملدن یئنگی‌یه کیمی. هه. بورا گلنلر کیمدیر؟ بورا گلنلر ایشته، خوم منطقه خالقیدیر، بو کؤیلر خالقیدیر. بو علمین ییغیشماغینا دلالت وئریر. دلالت، خوم علم بیر اولسون. یعنی، ائجه امنیه‌دن الله راضی اولسون، پاکدیر، یعنی. بو چارشی، داوار چارشیسی، اسکیدن بیر چارشیدیر. یعنی، یوزلرله ایل اولدو. تلافار چارشیسی. داوار چارشیسی بو محصور دئییل، آدی داوار چارشیسیدیر. بینم اؤزو محصور دئییل. خوم شئی وار. و بیز مطالبه‌میز حکومتدن، بیزی حصرا قویوبدورلار. یوخدور بیر یئریمیز، یئریمیز داردیر. نه بیزه بیر دعم وار. یعنی، من بلدیه‌دن لفر ایسته‌سه، بو چارشی ایکی بو قدر ائله‌یه بیلیر. یئر چوخدور. بیز اؤزلریمیزی حصرله‌ییبدیلر بوردا. کئچمه‌ییمیز، چیخماغیمیز، ترامپل‌لر، ایندی ترامپلده چیخساق بوردان، ایندی تلافاردان بوردان چیخساق، بوردان چیخساق، ایندی چارشیدان بیر ساعاتدا ائله شهره یئتیشسک. کامل اسکی چارشی یئری بوش باتدالدی. ایندی گؤرورسن، دؤندرمیر اسکی یئرینه. اسکی یئری، پاک یئردیر، گئیدی، آچیقدی و تیلافارا گلیر، بعکس، سینجار، بیلیک، موسل، اطراف الموصل. حتی اطراف الموصلدان گلیر بیزه. گؤیگلدن گلیر، سده‌بعوضه‌دن گلیر، بارتیلادان گلیر، خم یئردن گلیر. چارشیدا حکومت ایسته‌سه بیزی دعم ائله‌مک. اساساً بو چارشی بیر تجمع، بیر تجمع محبه‌دیر. گؤرمه‌دیگی آداملاری ایللردیر اؤزون گؤرورسن. قارداشلیق دؤنور. و حکومت بیزی اؤزون دعم ائله‌سین. بو قارداشلیق دؤنسون تیلافاردا، تیلافار دؤنسون اسکی تیلافارلیغینا. طبعاً گلندیک خم شئیلردن ده، طرفدن ده، تیلافارین اطرافیندان، ابومریه‌دن، یعنی خم مناطقلاردان عربلر خم موجوددور بورادا. بو تیلافار چارشیسی، جمعه چارشیسیدیر، معروف چارشیدیر منطقه‌ده، خاصةً غرب نینوا. چینه خم منطقه‌دن گلیرلر، اطراف تلعفر، توتالی، سینجار منطقه‌سیندن، ربیعه منطقه‌سیندن، موسولدان دا گلیرلر، جنوبدن ده گلیرلر، وارسینیقلار بورادان آپاریرلار، هالار گئدیرلر. بیر یانی باغچا، بیر یانی باغلار، بیر یانی قالا، بیر یانی داغلار، دؤرد گوشه‌سینده یانار چیراقلار. مرداباشیمی سئوگیلیم، شیرین اندیم یولون گزه-گزه، اؤزوم سالدیم خیدیررزه. اندیم یولون گزه-گزه، اؤزوم سالدیم خیدیررزه. حقیقتنی چالدیم سازا. تلعفردن من دئلییه، قوربانیم تورکمن دئلییه. تلعفردن من دئلییه، قوربانیم تورکمن دئلییه. هر کؤیویه، هر ائلییه، هر کؤیویه، هر ائلییه. یاشا تورکمن. گول آچار، بولبول اؤتر موسول باغیندا، تلعفرین ناری یار بوداغیندا. گول آچار، بولبول اؤتر موسول باغیندا، تلعفرین ناری یار بوداغیندا. موسول درزیه بل، ترک ائیله‌مه‌سن مکتبی.